منی مستریں پریشانی منی برات ءِ بیماری انت۔ اش ات بلوچ خان، اے سک پریشان انت۔ ایشی ءِ مستریں پریشانی برات ءِ بیماری انت۔ چہ زر ءِ تنگی ءَ برات ءِ علاج نہ بوگ ءَ انت۔ آبادیں زمین ءِ آبادیں مردم وامدار نہ باں۔ ایشیں گلمی، گلمی ءَ یک بدیں عادتے۔ وام زوریت، دیگ نہ زانت۔ دروگ ءِ بندگ ءَ چک ءُ پد نہ بیت۔ باز وامدار ایشی ءِ جنگ ءِ رندا۔ ناکو، منا چہ گیشتر منی زمین تنگے۔ اش انت تابش خان۔ ایشی ءِ زندگی ءِ خواہش سک باز انت۔ بنگلہ گاڑی، عیش ءُ آرام، شوہ ءُ شاہ۔ ادء زمین ءَ آپ مان نیں، کینا کجا آپ مان بی؟ اش انت کریم۔ ایشی ءِ خواہش دبئی ءِ آزاد ویزا۔ بلے دبئی تو دبئی ءَ، ایشی ءَ گوادر ہم نیست۔ اے چار سنگت ءِ کسہ انت۔ باریں دیما چی بیت۔ مرچی یار بلوچ خان ءَ دیر کو، ہچو دیری نہ کتا۔ باریں بیچارگے حال چونے؟ مرچی بلوچ خان زانا لوگا گوں دست گٹے۔ اے بلوچ خان زانا مرچی پدا اسپتالا شتا۔ براتا سک پریشان کتا۔ منی خیالا طبیعتی ہنگا شر شر نہ ایشی۔ او، بیچارگے بلوچا درائیں کمائی وتی براتے سرا خرچ کو، بلے ہنگا تخت سرا پاد نئے۔ آ بلوچ خان پیداکے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا، بیا بلوچ خان، تو و مرچی سک دیر کتا۔ او، اللہ شکریں۔ بلے خیرے کجیں؟ مرچی پدا من تربت اسپتال بوتگ۔ برات جوڑ نہ۔ مرچی من سک پریشان۔ من وت نزانی براتا چون۔ ڈاکٹر پیش دارگ و ہمیش انت۔ ادے ڈاکٹر شما و شرتر زانے۔ اے ڈاکٹر گڑا تئی برات ءِ بیماری ءِ بارا چی گوشاں؟ گلمی، مرچی ڈاکٹر کجی؟ بس زر ءِ کشگی۔ 1000 کلدار ڈاکٹر ءَ بدے، 2000 کلدار شربت ءُ گولیاں بدے۔ بلوچ، منی گپاں زورے؟ براتا کراچی ءَ بر، پرچا اودی ڈاکٹر زاناں او سرپداں کہ بیماری چی ایں۔ شریں وڑے ءَ تئی برات ءِ علاج ہم بی۔ اے وڑ ءَ تو بزگ ئے۔ او، تو راست گوش ئے، بلے نوں من ءَ گنجاش نیست کہ برات ءَ کراچی ءَ بہ بریں۔ بل اے گپ ءَ، انسان ءِ پریشانی واسطہ شما وتی حالاں بدئے، شما بر چے کتگ ءُ چے کنگا ئے؟ ما وتی دل ءَ وش کنگا ہاں۔ اے چون دل ءَ وش کنگی؟ منا ہم بگوش ات، ما وتی دل ءَ وش کن۔ منا وامداراں کشت ءُ ایر کو۔ ادا یکے منا 5 لکھ کلدار ادا وام بداتی۔ اے وامدار ما پارے کتگ اتاں، بزاں مید ءِ چرک ہاپائیں۔ منا گندے کہ آزات ویزا ءَ بداتیں۔ ما شتو دبئی ءَ کار کو، ادا مارا کاراں کشت۔ منا گندے شریں زرے برستیں نا۔ من یک شریں گاڑی زرتگا۔ تربت ءِ بازار شتگ تو شوئی کتگا۔ اللہ شمئے ارادہ پورا بکن، بلے انچو زر یکیں وقت ءَ کجا رسی؟ اللہ بادشاہ ایں۔ اے گپ تئی راست اے۔ ہوٹل، بیا وتی زراں بزور۔ دبئی والا واجہ ہمے دے؟ آؤ، چیر نہیں بھائی۔ آؤ واجہ ہمے دے، بیا۔ واجہ حال احوال بکا باریں۔ اے دبئی ءِ حالت ءَ من بگوش، آ گورے حالت چون ءَ باریں؟ آ گورے حالت ماشاءاللہ برابر ءَ۔ او باریں ادے حال ہم دے۔ واجہ ادے حال ہما حال کہ تو ساری ادا بوتگے۔ ادے مردم ہمیشاں کہ ٹک ٹک کناں وتی لاپ ءَ درگیجاں۔ چونیا بازیں مردم کار روزگار انت۔ ما انگا ہما وڑو ترین و وام و شام کی وتی لاپ ءَ درگیجیں۔ چونیا ما ہمے رد ءَ کتگ ما دبئی ءَ برویں۔ بلے وامی ویزا رسی۔ آ دگہ وقتے بوتا، ویزا مچ بوتا۔ نوں ویزا پہ زر نہ رسی۔ اے واجہ گڑا اینچو وقتے تو دبئی ءَ ئے، اے شیک ترا انگا پجا نیاری؟ گڑا منی خیالا اے وام در منا کشاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دور وشے، برابر وشے۔ بیا بنند۔ واجہ تو جوڑ وشے؟ شکر الحمدللہ، واجہ تو جوڑ وشے، برابر ہے؟ الحمدللہ۔ دبئی مردم پجار کے مردم جوڑ وشے تا؟ برابر تا۔ اللہ وش و ایر بکن۔ مردم مالا تے جوڑا؟ شکر الحمدللہ وش برابر۔ آپی بوار۔ کریم تو اتکے؟ ہاؤ، ما اتکوں۔ دبئی والے بوا ترا جا، ہاں؟ ہاؤ، من حالانکہ تو واجہ دبئی چہ اتکا۔ ہاں۔ ما اتکوں واجہ چارگا۔ ما وت گومی کیا باریں، اللہ مالکی۔ ہاؤ۔ کریم، چونے گو تو وتی ویزا؟ رنگا ویزا نہ رستا؟ اناں واجہ، مئے وڑیں گریباں کئے ویزا داں؟ ما ہمے واسطہ واجہ تئی گورا اتکگوں کہ تو منی واسطہ ویزا ءِ وڑ بکن ئے۔ ترا دبئی ءَ مردم باز ایں، تئی گپاں زوراں۔ تئی گپ وا راستاں۔ تو زانے آزاد ویزا چو گرانے؟ مرچاں آزاد ویزا ءِ قیمت 8 لکھ اے۔ انچو زر گورا تئی کرا است؟ او، 8 لکھ؟ منی کرا؟ اللہ ءِ شکر ایں، 8000 نے۔ منو 8 لکھ؟ واجہ، دگہ ہچ وڑے نی؟ اناں، مسئلہ زرئیگیں۔ زر اگاں ترا ہست، تو دبئی ءَ روئے۔ اگاں نیست، گڑا ہمدا وتی 8 نمبرے بیلچہ کار بند۔ اے روگ ءِ نام نہ گوں کہ نئیکہ دور بدی وا۔ چلو واجہ وش، تو من شتوں۔ واجہ، ما اوں روگ، من دیر بوگا ایں۔ ما چونائی اتکگوں، تو منا 2000 کلدار وام بدے گوں۔ ما وام نہ دیں ترا، ما انچو دینی۔ انچو بدے گڑا، ما ہمے امید اتکگوں۔ واجہ تو بازار روگا ئے، مارا بر گوں۔ آؤ، ما بازار روگا اوں۔ شما زانا کائے گوں؟ آؤ، ما کاں گوں۔ بلے من شمارا دوئیناں یک گپے گوشیں۔ واجہ چونیں گپے؟ گپ اش انت کہ من شمارا دوئیناں بریں گوں، بلے شما دوئیں تیل ءِ زراں بدیئے۔ نوں شمارا بریں گوں۔ شریں واجہ، ما ترا تیل ءِ زراں دیاں، تو و چوناہا بازار روگا ئے۔ ما اگاں میاں گوں، تئی سیکل زاناں تیل نہ سوچی؟ چو و جہاز ہر روچ کراچی ءَ روگا ہاں۔ کالیاں۔ پرچا منا وتر نہ براں گوں؟ بگوشے باریں؟ آوا برزا بالاں، لنچک بوگ نبی۔ جلدی کنے سوار بے، گڑا ما رویں۔ پدا مگوشے اوں کہ واجہ نہ برتگ گوں۔ واجہ، ترا ما چنچو زر بدیاں؟ شما دوئیں صدی بدیے۔ ہاں، شما برابر ہے، بروئیں؟ ہاں، برو۔ اے سجہیں روچا پوریں بازار ما کٹیتا، انچو وامے زورگا۔ لوگے سر انگا پچیں۔ چیزی وام ما زرتا۔ چیزی وام من انگا زورگی۔ من ادا صفائی ہم کنگی، چار بارے، مونٹا بارے، بارے، بارا کو بھی۔ ای نبی کو، ای نبی کو انگا شتر قرضاں کشی شتریں۔ قرضاں جمع کی ڈنا بری شتریں۔ گرانے کوٹ نبی کو آ۔ اے، ادا بیا۔ وتی کارا وا۔ دے بنگا پاسو بی۔ دگرے کار وشتا بی۔ گلمی ترا تواراں۔ اے کے بو من توارائیں؟ سے کساں۔ زاناں چون زارا پراں۔ گوشی جلدی بیا۔ اگاں نا، ما تہا کاہاں۔ انچوش گو ما تہا کاہاں؟ اے گورا منی وامدارا۔ شر دو تو برو نو۔ تو برو۔ اے وام ما تنا زرتاں۔ وام ایرگا سجے بازاری روم کتا اتکا۔ بارے مرو چارنی۔ عزت زنا تو لیلامی۔ نروے گورا چون کنے؟ برو گلمی چکری بجن بارے۔ رد پدائی بکن۔ جوان بارے۔ آلی گرمی۔ کجیا بارے۔ کو تو کو وامدار مارا۔ ایش مکنا گاٹی۔ اے شما ئے؟ آپ ورے؟ ہاں میر، اگاں تو مئے واما نہ دیئے۔ مرچی ترا 2 سال پورا ایں، تو انگا مئے واما نہ دیئے۔ مئے وام ترا انو دیگی آں۔ نا تو تئی لوگا کوبلی جائیں۔ تو اے سردیں شپا ڈنا واپس۔ شما کوٹکا ئے؟ واجہ شما چو مکنے۔ منا کمو مہلت بدیے۔ ما انگو آنگو رکئیں۔ شمئے واما ما دئیں۔ ما و کوشش و کنگا اوں۔ دست و پاد سرینگا اوں۔ شما کمو منا مہلت بدیے۔ چیزی روچے انشاءاللہ شما واما دئیں۔ شریں ترا مہلت داتا۔ پدا عذر دیما میار۔ ہرچی کناں گڑا ما وت کناں۔ برنے۔ واجہ گڑا پاسے نہ برنے کو، پکنک مارا کار داں۔ انا، سوچے بزگیں۔ ما رد داتاں گندے۔ ای شما سیمی رندش پیدا کہ شما رد دیگا ما۔ شرے پسی نہ بگو مرچی۔ مرچی دگہ وڑی مردمی ہمراہ اوں۔ ارے شمئے ٹیم ضائع کوا۔ مرچی 4 بجے کہ من زبان داتا، دگہ وامی ہوں زورگی منا۔ باجان، پادا تو، گولیاں بر، گولیانی وہد گوستا۔ لالا، من گولی و شربت ورگا دم برت۔ من نوں گولی و شربت نہ وریں، من بلے میری شتریں۔ اے سال منا 7 سال انت، اگاں من وش نہ اوں۔ لالا، ترا ہم من بزگ کتگ۔ تو وتی درسیں مال و زر خرچ کتگ منی سرا، انگا منی علاج نہ بیت۔ گاجیان، چوشیں گپ مجن، اللہ ناراض بیت۔ وتارا پریشان مکن، تنیگا من زندگ اوں۔ سر دست چلیں، روت و کیت۔ گاجیان شنکو، تاکہ منی یک رگے جنت، من وتی کوششا کئیں۔ بلے یک نہ یک روچے اے بزگی ءِ موز من ءَ رسیت، انشاءاللہ۔ چنگو۔ ہاں منگو۔ تو چوش کو۔ کیا؟ تو وتی باکس روک کو، منی لیٹ روک کو۔ ہاں، بلے، بلے۔ لیٹر من نہ لگی۔ منی گینا گیس بوکے۔ منگو۔ ہاں۔ مرچی کی موسم بچا چو وشیں۔ ما ٹشا پشا ہوں۔ اے مردمی بوتے دمے پوزے بکشتے سک وشا۔ سک شر مردم نیا۔ اے روڈ ضرور یکے کے گوزی۔ اگر نہ گوست مغرب ہم نندا ہوں۔ اے موسم الگ دیگی موسم ہی نہیں۔ بس صحیح۔ دیریں تا لوگا کار نہیں۔ لوگا منا کار نہیں نا۔ بس شر نندا ہوں۔ منگو۔ ہاں۔ چو بچار۔ آ جمرا گندے۔ ہاں۔ اللہ وتی شتر بہتر بزن، بلے ای بیگاہ کے۔ جمر تو مر دل چکو وا۔ چے جمر دن دے ترک نہ کنا؟ ہاں؟ اور ترمپو کے لگ گئے؟ آئے مردم روگا۔ بچا، ادا بیا۔ متچ، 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 من تئی جنگا نیاتکگوں یار۔ اے موسم تو منی دپا کپتگ، تو برو پرشتہ یے۔ ما کدگی نشتگاں یا پوزی واسطہ۔ تو بیا پوزی میں کش، آ من گوئی کدگی نے نشتہ۔ بیا میں پوزی کش، انو میں دل تو پرشتہ یے۔ من گوشتہ بلکہ تو میں جندا جنے۔ انہ مو ترا جن، تو میں پوزی کشے نا۔ ما ترا جگہ بگندا، ترا نہ جنا۔ بیا، بیا۔ منگو۔ ہاں۔ سنگتے مارتا۔ شریں۔ موبائل لگے دے۔ بلوشی موبائل، پوزی کش۔ برا ہراب بو نا، دمکات نگو دے، ایشیا گندے، شر کشی۔ دا۔ بلے۔ شریں واجہ، شما وتر سیٹ کنے، ما شما پوزا کشی۔ شر کشی، برا بود کیر نہیں۔ شما تنا سرک پیدا کن۔ گورا کم پشتا کس، کم مکے کس۔ تپنگ نہ لنگا نیاگاں۔ ہنگا پشتا کس۔ چنگو، ہاں؟ کہ چوش کو، میں کارا کار داری؟ ای گرو کجا با موبائل، مشکی اوڑیا برو، پادگانی گری کشی۔ میں چیزا چون با؟ ہاں گشو۔ جلدی کا، جلدی کا، جلدی، جلدی کا۔ سارے تہارو، جلدی کا۔ چی وا؟ بلائیں موبائل دستا کا۔ اے چونیں مردماں، زندگی بھر اولی چکرے من گندگا نے، موبائل ءِ واسطہ شا من تیر پہ تیر کتا۔ نوں من توبہ ایں، دگہ پر من دزی نہ کنی۔ شنی موبائل ءَ بدے انگا شتری، تی جندا کشاں وا۔ اے موبائل ءَ برا، ارے تو گٹو بے نہ بے سرے تہا روے۔ تو جگہ برو کہ موتی موبائل ءَ دگ دی جا۔ چہ تو گوشے منی سر چکری، تو نشہ چے کنے؟ صبح سر پاد کائیں، دگہ نشہ نہ کائیں۔ اوتے، گٹکائے، جیمے۔ اچھا، اے بزاں نشہ نیاں، ایشاں تو نشہ نہ سمجھے۔ انگت تو گوشے منی سر تری۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، بزور، اے دوائیاں بگر بور، انشاءاللہ صبح سرا ناشتہ بیت، دل کیت۔ بیا بلوچ خان، بیا۔ گاجیانی رپورٹ اتکگ و سر بوتگاں، تو و لیٹ ئے۔ ڈاکٹر صاحب، اے رندا رپورٹ چی گوشگاں؟ گاجیانی بیماری چی انت؟ بلوچ خان، تو وتی براتا کراچی ءَ ببر، بہتریں، مئے کرا آ سہولت نیستاں۔ ڈاکٹر صاحب، اے علاج ءِ واسطہ تقریباً چنچو زر لوٹی؟ تقریباً 5 لکھ۔ 5 لکھ و سک بازیں ڈاکٹر صاحب، منی کرا و اللہ ءِ شکریں۔ بلے ما جہد کئیں انشاءاللہ۔ بلوچ خان، ترا زاناں سبزیں بازار ءَ زمین نے؟ بلے ڈاکٹر صاحب، سبزیں بازار ءَ زمین ہر کسا است، منا است، ترا است، آئی ءَ است، اگاں نیست، گڑا محشر ءِ میدان ءَ نیست۔ تو زاناں سہی نہ ئے، اخبار نہ وان ئے، سبزیں بازار ءِ زمین سہر ءِ قیمت ءَ بہا بوگ ءَ انت۔ اے گپا مرچی ہپتگے بی، ہر کسا زمین است، درس روگ وتی بہا کنگا انت۔ اشکنگا یک ڈگارے قیمت 25 لکھ انت۔ ڈاکٹر صاحب، گڑا اے ہبر راستے؟ ہئو بلوچ خان، مئے وتی ہمساہگے ءَ یک ڈگارے بہا کتہ 25 لکھ ءَ۔ نوں منی برات ءِ علاج بوت۔ گڑا بلوچ خان، اللہ ءَ تئی گوش داشتگاں۔ برو بہائی کن، وتی برات ءِ علاج ءَ بکن۔ ڈاکٹر صاحب، گڑا نوں ما شتوں۔ گاجیان، ترا وشی حالے بدئیں؟ آو لالا، اشکتگ صبر ءِ بن شیرین انت۔ ایچو گولی ءِ ورگ ءَ منی نک زہریں کہ زہریں۔ بدئے منا وشیں حالے۔ من ترا کراچی ءَ علاج ءَ براں۔ لالا، ایچو زر کجا کارئے؟ سبزی بازار ءَ مارا زمین است۔ اودئے زمین سہریں نیاد ءَ بہا بوگ ءَ انت۔ شکر اللہ، منی علاج ءِ واسطہ تو ذریعہ پیدا کت۔ من ترا گوشت، صبر ءِ بن شیرین انت۔ ہر وہد ءَ اللہ ءِ شکر ءَ بگر۔ اللہ بادشاہے، وڑے نہ وڑے بیت۔ گاجیان، گپ ءَ اشکن، منی سے سنگت ہم سبزی بازار زمین است۔ من رویں شہ خوشخبری دئیں کائیں۔ بیا بلوچ خان، بیا۔ تو زانا چیزی چتا؟ حال پیداک ئے؟ تو مرچی سک گلے وا۔ بیا بنند بارے بیا۔ ٹیٹ وشے۔ بنند۔ من گوشی، اے گلی دائمی بہ بی۔ وجہ چی ایں؟ منا یک بر چائے وارینے، شازی ہوٹل چاہ سک وشاں۔ ما شمارا وشی حالے دیں۔ مارا مٹک گائیں۔ چاہ ما ترا اچو وارینا۔ حالا بدے، گپ بر چی؟ ہوٹل، یک چائے بیار، بلوچ خان ءِ واسطہ۔ مرچی وشی حالی گونیتی۔ شمارا سبزی بازارا زمین ہست؟ آؤ، ہستیں۔ چیا زانا بلوچ خان؟ مئے زمین زانا تو نوئی زدیے؟ گپے جند زانا چی ایں؟ سبزی بازار زمین بہا بوگاں، یک شریں نیادیا، یک ڈگارے 25 لکھ۔ ہر کسا اودا زمین است، روار آوگا ہاں، وتی بہا کنگا ہاں۔ ما شما ہم روان وتی بہا کننے۔ اے زورو کئیں؟ ڈنے مردماں۔ اناں بلے شمارا مردماں چہ کاریں؟ مارا و زرے کاریں۔ راست گوشی گل مین۔ گڑا ما شما دو سے روچا پاد روان نے۔ دو سے روچا پد پرچا؟ مرچی چیا نہ روان نے؟ شما انچو گپ جت ما شداں۔ کمو زر و لوٹی۔ مردم برو تو بے۔ شما منی و بلوچ خان ءِ حالا سرپدے۔ یک و دو روچا صبر کنے، مردم وام و شامی کن۔ کمو زر و گونا، اے و ڈاکٹر ءَ برتاں۔ من شمے سفر ءِ بارا زوراں، وھدے کہ زمین ءَ بہا کنے، منی زراں واپس کنے۔ آؤ، آؤ، آؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی رحمت اللہ وبرکاتہ۔ شکر الحمدللہ، تو شر جوڑ وشے؟ خیر واجہ برابر۔ واجہ تو مچی پریشان پریشان ئے۔ واجہ منی پریشانی ءِ سبب ہمیش ایں، ہر وقت ہمے ٹائم ءَ مردمے سر کشی۔ اے واجہ ہچکیں مسئلہ ئے نہیں۔ منی وہ ہچکیں مسئلہ ئے بوتا، تئی وہ ہچکیں مسئلہ ئے۔ واجہ گڑا اے مسئلہ کے حل کن؟ چنگو منگو۔ واجہ چنگو منگو ما نزانی کجا ملنتیں؟ واجہ تئی کار بو۔ شر واجہ تئی باز مہربانی۔ بزو واجہ۔ واجہ جی تعارف بکن۔ من نام ملا سلیمان، اسموک ولد دیسموک، دیسموک ولد چشموک، اسموک دسموکی تروئے نشارے مردے بیاتے دسکیچے زاماتے من براتوں۔ چی، چی؟ کئے او کئے؟ واجہ، منی نام ملا سلیمان۔ آسموک ولد دیسموک، دیسموک ولد چشموک۔ آسموک دیسموکی تروئے نشارے بس، مردے بس، بیات۔ بس، بس۔ واجہ، تئی نام ریلا چی دراجترے۔ تو وتی کارا بگوش۔ واجہ، آ جاگہ گندے، ہر وقت یا مردمے سر کشی۔ واجہ، ما مردے سمجھینگا دم برتا، ما تنگ اتکگوں۔ ما کہ اتکگا مرد نوں سمجھی۔ نوں انشاءاللہ مرد سر نہ کشی۔ واجہ، سر کشی نہ سمجھی۔ سوال پش نہ کپی سر بکشی نوں۔ سر نہ کشی۔ چون سر نہ کشی؟ سارے پھر بھی سر بکشی۔ سر اے جندے کہ ما دور ہو کے چون سر کشی؟ واجہ! ہاں۔ آپ بیار۔ انچو برزا مچار، برو چائے بیار گوں۔ اے، مولا چاہ ہاں؟ ہاں۔ مولا سلیمان۔ ہاں۔ پاکٹ سگریٹ بیار گوں۔ اے بارے منی کارا کنا نہ کنا، ایشاں منا وت ذلیل کتا۔ منگو۔ ہاں، چنگو۔ جاگہ و ایشیں۔ گامے کا مرچی چو گامے۔ چار، پنچ، شش، ہفت، ہشت، نو، 10، 11، 12، 13، 14۔ چنگو۔ ہاں منگو۔ 14 گامی، ادا بیا۔ منگو۔ ہاں۔ ہشت دبے دئی؟ نا، نا، نا۔ چار بس۔ واجہ، ادا بیا۔ ہاں۔ زدگ بی بی یا بمیری؟ آ واجہ شمئے مسئلہ ایں۔ منگو۔ ہاں۔ مردا دیر کو، سر نہ کشگا ایں۔ ارے واجہ، میں سبارگ پہ کتا نہ کتگی۔ چنگو۔ مرد کار نبو۔ ما بدنام بوتاں۔ جندا کش۔ ہاں، منی کار بو۔ زدگ بو۔ اپاگا ڈگار شتا۔ اے ڈگار کی بو کن۔ اشکے خرچہ بو، ایشاں منا نقصان دا۔ کریم جان، گلمیزی ہر وقت کہ سفر ءَ در کاہاں، کشکا ہم جدا کناں، منزلا ہم گار کناں۔ اشانی کار ایں۔ نوں گڑا چون کنے؟ تابش کن، ای وا گاراں، بجاں گانے وحدہ دکا دیاں۔ صدہا پرین ترا صد سلام تو گارے۔ ای دیدگاں منی واب حرام تو گارے۔ تو بیا کہ من بی تو اچ گونگا قرار نہ باں۔ من نشتگاں تئی ودارا مدام تو گارے۔ مہر و وفا بیرانا کشک جدا بوانا، مہر و وفا بیرانا کشک جدا بوانا۔ منزل منی گار بی، منزل منی گار بی، منزل منی گار بی، منزل منی گار بی۔ پجار نبی زندگی، دہر تہار کسی پجار نبی زندگی۔ تاکہ دلا مہر طلبگار نبی زندگی، دہر تہار کسی پجار نبی زندگی۔ مہر و وفا بیرانا کشک جدا بوانا، مہر و وفا بیرانا کشک جدا بوانا۔ منزل منی گار بی، منزل منی گار بی، منزل منی گار بی، منزل منی گار بی۔ موجیں دلے آ کہ منی مہر و وفا دلبریں، مہر ثمر شیر و شکر پہ من بی باوریں۔ موجیں دلے آ کہ منی مہر و وفا دلبریں، مہر ثمر شیر و شکر پہ من بی باوریں۔ مہر و وفا بیرانا کشک جدا بوانا، مہر و وفا بیرانا کشک جدا بوانا۔ منزل منی گار بی، منزل منی گار بی، منزل منی گار بی، منزل منی گار بی۔ دلگران عزیز گوں من وشان نبی چون کنا، عشق غمی یک وڑا ارزان نبی چون کنا۔ دلگران عزیز گوں من وشان نبی چون کنا، عشق غمی یک وڑا ارزان نبی چون کنا۔ مہر و وفا بیرانا کشک جدا بوانا، مہر و وفا بیرانا کشک جدا بوانا۔ منزل منی گار بی، منزل منی گار بی، منزل منی گار بی، منزل منی گار بی۔ چاہ بشکان، بر چاہ تاما بچار۔ آؤ، صحیح چاہ تامے۔ واہ اڑے گل می واہ۔ ارے چے چائے بنائینگ؟ پورا گلاب جامن کی چائے۔ گندگا ئے، دروگی تعریف کنگا ئے۔ غلام جان سے اچھا بنائی دیو۔ آؤ، آؤ، تو چاہ نہ وارتا ہو تو بے۔ منت وار تئی گڑا۔ واہ بھائی واہ، شما چاہ بنڈک کتا، ہاں؟ بابا بوشتے۔ کلاشی گر۔ اچھا، جلدی کن، جلدی کن۔ اے، شما نسرے۔ برن گرنتے نا، دو کساں۔ بلی دو کساں، بلے تپنگی گون اتی۔ تابش خان، شما چوش کنے، منا وامدار نہ، منا ہمے کشاں۔ سامان و برتاں، موٹر سائیکل ہم بلے برنگو۔ او، دیگ لوٹاں۔ ای زانا نزاناں کہ ما مسلمان و بلوچاں۔ ای زانا نزاناں کہ ما یکیں میتگے مردماں، مئے دیما مان ترتگا پہ چیزانی برگا۔ تابش، اے درستاں سرپداں، بلے تو ناسرپدی کنگا ئے۔ ایشانی مجبوری بگندے مئے مجبوری چہ مستریں۔ چونیں مجبوری؟ تو انوں دیم پہ کجا سفر کنگا ئے؟ سبزیں بازارا۔ چیا؟ زمین ءِ بہا کنگا۔ پہ کجام حاجتا؟ گاڑی و بنگلہ۔ عیش و نوش؟ ہو۔ تو پہ وتی عیش و نوش ءِ ہاترا وتی مات ءِ سودا کنگا ئے؟ آ وتی سر ءِ سودا جنگا انت، پہ وتی لاپ و درتہ پچی ءِ ہاترا۔ اے منی و تئی سبب ءَ چے جنگل پہ جنگل ءَ، کوچگ پہ کوچگ انت۔ اگاں من تو ایشانی ہیال بہ داشتیں، اے نوبت نیتکگ ات۔ اے مئے وتی بے ہیالی انت کہ مرچی مئے دیما مان چکرتگاں۔ اچھا۔ لالا، مارا معاف کن۔ بوشتے۔ پہ وشیں دل کس مرگا گلاش نہ کنت۔ بازار نہ روگ ءَ، انگہ روگ ءَ۔ ہاں، شمارا اوشتاریں۔ شما مسئلہ چی ایں؟ شما چو پریشان پریشان ئے؟ واجہ، ما سبیگین ءَ مارا کس بازار ءَ نہ بارت گوں۔ کالیاں گوزاں۔ واجہ، یک شما انگو روگا۔ یک شما آنگو روگا۔ آو وا، شما کس نہ با گوں؟ شما گڑا سوزوکی گوں بروئے گوں۔ واجہ، گپ چہ تو چین نئیں، مارا زر گون نی۔ بلے، بلے۔ شما کمو چو بے، شمارا کے نہ با گوں؟ شما کجا روگا ئے؟ بازار ءَ۔ اے دوئیناں بر گوں۔ چے؟ ما وس ءَ کساں۔ اے دوئیناں ایر کن، اے دوئیناں بر گوں۔ ایشاں سک ضرورت ایں۔ بلے واجہ، اے منا لوگا چے گون، ایشاں ما چون ایر کئیں؟ ما دگہ نزاناں۔ اے دوئیں ترا الم بازار ءَ برگی انت گوں۔ ورنا، من دیمے ٹیرا تیری جئیں، من گوں پشتیگا۔ تو گوں سیکل ءَ گاڑی ءَ بو بازار ءَ برو۔ شر شر واجہ، برین گوں۔ شاباش، شاباش۔ شما ایرائے۔ گڑا ما۔ شما بہ سمجھے گندگا نہ۔ شما انتظار کنے۔ زر شمارا رساں، زراں شما باریں چون کنے؟ منی مستریں پریشانی منی برات ءِ بیماری انت کہ علاجی بہ بی۔ من ءَ دو ہمساہگ است، بیچارہ بازار ءَ کار ءَ ہاں، پیدل ءَ رونت تو کاہاں۔ من ارادہ کتگ کہ ایشاں ءَ یک موٹرسائیکل زورین دئیں، بلے یک دوئیں پجا رونت تو کاہاں۔ من حج ءَ بھی ارادہ است انت کہ من حج ءَ برواں۔ تابش خان، من وتی واماں دئیں کہ من وامداری مکشی۔ من و آزات ویزہ ءَ زوریں، درائیں دبئی ءَ سیل کئیں۔ واہ بھائی واہ، تو تو دبئی ءَ شریں کار چاریں۔ شاباش۔ ما گو بھی۔ واہ بھائی واہ، ماشاءاللہ۔ ارادہ زبردست ہے۔ دبئی ءَ بزاں روے تو۔ اللہ تئی ارادہ پورا بکاں۔ بلوچ خان گوشی ما و حجا روی۔ کریم گوشی ما دبئی روی۔ ما وتی وامانی دیگ ءِ چکر اوں۔ صحیح۔ تابش خان تو گڑا وتی زرا چو کنے ہاں؟ ما وتی زرا گوشیں گو شمارا صبر کنے۔ وتی اچی رو دا میرادی در کتا گندے، چیشے بلوچ خان؟ آؤ۔ زانگ بی۔ زانگ بی واجہ، وتی گپاں جائے۔ گپا وتی بجا۔ یا شما شر سر رو کنے، میں چمے سوت کا دوتا پور بوتا ہوا۔ شر بی، شر بی۔ گلمی۔ ہاں۔ پیسرا من گو پراڈوئی زوراں۔ آؤ۔ بلے نوں ما کوچے ارادہ کتا انشاءاللہ۔ تابش خان، زرا زور ما۔ انسان ارادہ وا منٹ و سیکنڈ توکا بدلو باں۔ چے گوشے تو بلوچ خان؟ آؤ، ہمیں آؤ۔ پراڈوئی زوراں، کوچی زوراں۔ من وامدارا کشت۔ بکندے، بکندے، کلاک بندے۔ ما وتی وام ادا کئی۔ ہاں، ما وتی وام ادا کئی۔ اللہ مالکی، کریمی، رحیمی۔ کوچی زوری، کوچ چکے کاری، وت پراڑوئی بی۔ چی گوشے تو گلمی؟ ہمے وڑی۔ اڑے گلمی زندہ باد۔ اے کوچ چکو کارا ہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام ناکو۔ شمارا آپ گوں؟ آؤ ناکو، مارا آپ گوں۔ ناکو، ترا پسے گون ایں، پس بہائی اے؟ واجہ، اے پس بہائی نہ ایں، بیماری ما اسپتال ءَ برگا اوں۔ ناکو، پسے واسطہ انچو سردردی، بہائی کن شرتر۔ اے پسا ما بہ بہا نہ کئیں۔ اے منی ذاتی پسے۔ اے منی مالانی نیمگیں۔ مرچی اگاں منی شپ و روچ گوزگانا، اول ہلا، دومی ہمے پسانی برکت۔ او ناکو، تو راست گوشے۔ شما سلامتی کدام گسر گپتگی؟ ناکو، سبزی بازارا۔ واجل پتا رتابا۔ انا ناکو، زمین ءِ بہا کنگا۔ چی؟ ہمے زمین ءِ بہا کنگا؟ بزو وتی آپا۔ منی چک، زمین وطن، زمین ہنکین، زمین مات۔ اے واسطہ مات کہ انسان زمین ءَ پیداک بوتا، پدا زمین ءِ لاپا روت۔ ہر کسا زمین بہا کتگ و لاپ وارتا، آ زندگی ءَ خوش نہ بوتگاں۔ تابش خان، اے بلوچ خان کدیگینے گوں ناکو ءَ سر و لیڈیں۔ اے چو نہ بی کہ اے وتی زمین ءَ ہمے ناکو ءِ کرا بہا بکن۔ اناں گلمے، بلوچ خان بیچارہ ناکو ءَ را آپ وارینگا۔ آپ وارینگا یا؟ ما کمو شک بوتوں۔ بشکان، اے بلوچ خان ہمائیں ناکو ءِ ملگا چہ پد ملور ملوری۔ کینا و آپ مان نے۔ گلمی، بارے جستے کنے۔ گڑا برنے، حالے گرنے۔ بلوچ خان، تئی طبیعت وشیں؟ او۔ بلوچ خان، گڑا تو پریشان پریشان ئے۔ بلوچ خان، اگاں تئی دل ءَ گپے ہستے، مارا بگوشے، ما تئی براتاں۔ تابش خان، گپ اش انت کہ گپ ہچ نیست۔ گپے ہست انت۔ گپے و لازم ہست انت۔ بلوچ خان، گپے ہست انت، مارا بگوشے گوں۔ من گوشت، ما شمئے دیما نہ اوشتیں۔ شما برو وتیاں بہا کنئے۔ بلے شما وت زور کنگا ئے کہ من بگوشیں۔ ناکو ءِ گپاں چہ ظاہر بوت، یک پیریں مردے ءِ پکر و سوچ چہ مئے نوجوانانی پکر و سوچا چہ بالاتر انت۔ مرد ءِ بیماریں پسے ات، ساہدارے، مرت ہم کن۔ مرد ءَ چنچو امیت داشتگ، باندا شر بیت۔ منا شیر و شنک دنت۔ بلے مئے بے جان انت۔ مارا صبر و اوپار نیست کہ باندا شریں دورے کیت، آبادی بکناں۔ نوں من بہائی نہ کنیں، نوں من بہائی نہ کنیں۔ زر نیست، صبر و اوپار کنئے؟ ترا زاناں وتی برات علاج کنگی نہ انت؟ پیسرا تو وت گوشت، منی زندگی ءِ مستریں مقصد منی برات ءِ علاج انت۔ نوں بلے میری، گلمی برن اڑے۔ پدا۔ من وشی نہ راستا امروزا، من گم چی کننتیں امروزے۔ من وشی نہ راستا امروزا، من گم چی کننتیں امروزے۔ تو کائے نیائے سال گوزاں، تو کائے نیائے سال گوزاں، اے روچ گوزنتیں امروزے۔ گلمی، تو ہر جاگہ روئے دیر کنے۔ اے تابش خان، ما ہمائی بازار ءَ گوں در اتکگوں، اے سجہیں راہ اشکی جمپی، ہر یک دکانے کرا جمپی، ہر یک دمکیا جمپی، ہر یک کبینے کرا اوں جمپی۔ اے سجہیں راہ ما جمپ گرانوں تاکہ ادا شنتو پر رشید پنچر والے کرا آخری جمپ گتا، نوں ہمیش ما اتکگوں۔ گلمی دکانے گندی شدیگی۔ گلمی شدا گئے، ہاں؟ اے وسا جا ڈبک مبکاں وا۔ ڈیو بیو آں۔ منی کی چیزے جنی ادا وا۔ واجہ تو داں چی لوٹے؟ من ویپری لوٹی، ویپر ہستے؟ ہاں، ویپر ہستے۔ یکی بیار گورا۔ ہاں، بائے کنے نا۔ نہ کنی بو، نہ کنی بو، نہ کنی۔ اے مرد گنوک یا؟ اے مرد سر زن شر نہ۔ آؤ، گنوکی۔ من گندی پیسری حرکت کنگا ایں۔ اے گڑا چون گنوک بوتا؟ اے مرد مئے بازار تا یک استمند سیریں مردمے یا۔ بنگلہ، گاڑی، بنگلہ دیما یک باغے استا۔ باغ سک آباد ء۔ گڑا؟ مرد جنے یک لکپ ادے جاگہ بہا کتاں۔ شتاں کراچی ء۔ کراچی ء جاگہ زرت، نشتاں اودا کاربار کت۔ بیچارہ وامدار بوت۔ زریں جتا آپا، جتا آسا، شگالی کتاں۔ دوبارہ اتکاں، مرد ء وتی پیسریگی جاگہ دیست۔ ہما وڑا آباد اتاں۔ ہمدا چہ مرد ء ذہنی حالت کرتک۔ تریت تو یکے گپا جاں، ما کتیں بہا، ما کتیں بہا۔ اے گلمی ہمیشی تو ہوں روگا ئے ہوں زمین ء بہا کنگا۔ اے چو نبی کہ تو زمین ء بہا بکنے و ہمے مرد ء وڑا گنوک بہ بے۔ و پدا باندا پوشی ہمے یکیں گپ تئی زبان ء سرا مبی کہ ما کتیں بہا، ما کتیں بہا۔ وامدار جنتاں بکشا منا، بہائی نکیں، بہائی نکیں۔ ہاں واجہ۔ آبادی کئی، آبادی کئی۔ گلمی تو ہر جگہ روئے دیر کنے۔ بیا جلدی روان نے۔ کدگین شتگ ئے تو۔ آبادی کئی۔ چیا آباد کنے؟ زمین نا دل نہ منی کہ بہائی بکیں۔ تو بھی بلوچ خان ء وڑا گنوک بوتے؟ ترا بھی ہمے سوجی دا؟ گڑا ترا بلی وامدار کشاں؟ تو گڑا نوں نیائے گوں؟ اناں، من نیائیں گوں۔ برے کریم جان، من تو سوچیں۔ بلی وامدار کشاں۔ داں کد تو منارا رنجین ئے، دردانی تہاریں زندانا، زندانا، زندانا۔ داں کد تو منارا رنجین ئے، آبادیں زمین ء آبادیں مردم وامدار نہ باں۔ آزاداں وتی زند ء چہ ساہدار مرنتیں امروزے۔ چنگو۔ چون کنے سیکل و پنچریں، مارا ہچ گون نی۔ منگو، مارا اے تپنگ اشکا بڈا ہاں، وڑے نہ وڑے ضرور بی۔ ہاں واجہ، چے مسئلہ ہے؟ پریشان مبو، مسئلہ ہچ نہیں۔ ترا پیچ گوں؟ او۔ ترا شلوشن گوں؟ او۔ ترا ٹلیور گوں؟ او۔ بلے، بلے۔ گڑا ترا پپ ہوں گوں بی؟ انا۔ تئی کہ سیکل پنچر بی، دپے سرا گواتی دیا؟ اللہ شکرے، ٹائر برابر، ٹیوب برابر، ٹانکی ٹیل پلیں، زی شوروم ءَ چہ کشتا۔ اچھا، اوکے ہاں۔ ہچ تکلیف نہ کن۔ تو جالا ہی را، ترا سائیکل نہ لگتا۔ اے وڑ چون بی؟ اے وڑ کہ نہ بی، گڑا اے بی۔ ادا بیا۔ ترا اگاں پمپ گون بوتے، اے نوبت نیتکگا۔ ما کمو ایمرجنسی آں۔ مئے سیکلا کاروان ہوٹل ءَ ایکاں۔ پریشان مبو، تئی سیکل ترا رسی۔ منا پیچ گوں، شروشن گوں، ٹلیور گوں، منا شومی جا کہ من پمپ گون نے۔ کریم، گونا بچار، کینا بارے آپ ماں۔ ادے زمین آپ مان نے، کینا کجا آپ مان بی؟ ابا، اے ننڈا۔ جاہ شنکو نرم باں۔ ابا ڈٹے۔ جاہ شنکو نرم باں۔ یا اللہ، اے نوبت کہ مئے سرا آتکا، اے نوبت کسی سرا میاہات کہ صبر ءِ دامنا داشت مکناں۔ پہ گژن ءِ ہاترا وتی لوگ ءُ جاگہ ءَ بہا مکناں۔ کریم، آپ۔ دیست، چماں گریت، دل آپ بو، آپ آرت نکو۔ کریم، من سرپد نہ بوتاں۔ گونڈو ءِ گژن ءِ ہلاہوش۔ کجام گونڈو؟ ہما گونڈو کہ مرچی و باندا پہ گژن مرگا ہاں۔ چونیں گونڈو؟ نہ لوٹی گونڈو منڈو۔ بیا رویں۔ من وتی راج ءِ سرا گژن ءِ آسا کپگ نیلاں۔ من بہائی نہ کئیں، آبادی کئیں۔ دانکہ گران نیادی ءِ دور آسر بہ بیت۔ تو تہنا وتی راج ءِ شد و درتہ پچی ءَ دور کن ئے؟ اے و کندگی گپے۔ اے وڑیں گپ باز جتا۔ آہانی کسہ کنگ نہ باں۔ کریم، دل مجیڑ، بیا رویں۔ دل نہ منی کہ بہائی بکئیں، آبادی کئیں۔ بلوچ ءِ برات مرت، بزاں بلوچ مرت۔ گلمی ءَ وامدارے کشی۔ کریم، تو اگاں دبئی ءَ شتئے نا، گڑا بزاں من شتوں۔ ترا بے روزگاری کشی۔ تو نندے شپانی نیما دوست، اوستانی چراگاں بالینے، بالینے، اوستانی چراگاں بالینے۔ تو نندے شپانی نیما دوست، اوستانی چراگاں بالینے۔ من جزماں روچے برانزاں گوں کندیل مرنتیں امروزے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناکو، تو ادا تہنا؟ تہنا من نیاں، تہنا منی زمین نی۔ من اگہ وتی زمین ءِ چارگا میاہاں، ناشریں مردم کاہاں تو منی زمین ءَ چنڈ جناں۔ ناکو، ادا کوہ و جبل ءَ؟ او، کوہ و جنگل، دشت و گیاب، تیاب، قبرستان، درست اسپیت پوشاک کتگاں ظالماں۔ باندا چون مہ بیت کہ قبرے ءِ واستا ٹکرے زمین بہا زورگ بلوٹی۔ من لوٹاں وتی زمین ءَ کل بباں۔ ارے، من بیال بوتاں، ترا آپے سلام نہ جا۔ تو گوشت من رواں آپے کاراں۔ یا اللہ، اے و لنگے۔ اے لنگیں مرد ءَ چنچو امیت داشتگ پہ زمین ءَ۔ مرد ءِ حوصلہ ءَ بچار۔ تابش، بلوچکان ءِ زی پہ حق اتاں۔ من بہائے نہ کئیں، آبادے کئیں۔ تو واجہ آپ نہ وارت؟ ناکو، منا چہ گیشتر منی زمین تنگے۔ او ولکو ایالے گیابانا، سیراپیں کپوتی تنیگے۔ او ولکو ایالے گیابانا، سیراپیں کپوتی تنیگے، چے ہوست روچے نوکاپے، کانی کشنتیں مروزے، چے ہوست روچے نوکاپے، کانی کشنتیں مروزے، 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 او منی اللہ۔ من وشی نہ راستا امروزے، من غم چی کننتیں امروزے، من وشی نہ راستا امروزا، من غم چی کننتیں امروزے۔ تو کائے نیائے سال گوزاں، اے روچ گوزنتیں امروزے۔ تا کد تو سیراپیں کپوتی تنیگیں، چے اوست روچے نوکاپا، کانی کشنتیں امروزے، من وشی نراستا امروزا۔ من گم چی کننتے۔